پائے مخی کے اگر طریقے تو تبلیغ تشجیع عقباتم غزل ذکر بیاشفگم باب کی اگر دو طریقے تو تبلیغ ذکر کریں امینس کی داغی متعلقات ہو دویم ایسر صورت شروع شواں پائے کی رد د شرک پھیلی کہ تحریم د طیبات و مکوائے حلال ہوگا ہے اور نظر د غیر اللہ نظام ساتا ہے ترغیب کتاب اللہ تبان کو پائے کی پنجمہ طریقہ دا تشجیع التبلیغ پر کذالک بیان کرنا شاید کابر و جرم شروع کی مقابلہ تو یری گما اللہ تعالیٰ بولا صغار اور کی ذلت بول کی اور تاصب جنت تو داخلے ددغ عقب مطالب دائر تخفیف پاتے رہے تخفیف اخروی یا اخیری عقبہ ذکر کی جو دائر متعلق بم تخفیفی بیورا باب ختم شی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَيَوْمَ يَحْشُرُهُمْ جَمِيعًا آیت تصل کی ارتباط مضمون داد آیت سرگ جعلوا للہ شرکاء الجن یوصل آیت کی ستیر شو چچام پیریان بخدے پر شریکان کری نظری آیت تعلق حقیقت کیا دے سر وکم اور سے اللہ بذات اللہ ون کی درزائی کی یقالو پٹیو بولی شورتا اے ڈرے پیریانوں یقیناً دیر گمراہ کری تاسو د انسانانو نه استقصرتم استقصار سے اذلال کثیر بخاری معنی لکھے اذللتم کثیرہ کوئی آواز اذلال نہ ہے ذکر معنی د باب استفالم پکے رکھنا اور ځان پسند تابع کری دی نو گمراہ کری دی پرزان پسند تابع کلن نو گمرام کلن دیر خلقم تباہ کل داولے دا دل زجر زورا نا بھئی او بھئی داغی مرگری دت انسانانو نا اولیاء سری ایجنٹان دوستان چچا داغی مرگرتیا کولا تابداری کولا تعلق ہو کرتا صرف پیریانو سرا یربا قیدی آغستی بازو زمگا پا بازو او رسید منگا آنے سے تشتانگلا مقرر کرے وان گورا اصل تپوسو د پیریانو نا سوالدار سے تپوس د پیریانو نہ کی گئے جواب انسانان ورکے جواب دار دے کے تعریف دے پیریانو تے چوئی چتا سے دیر انسانان گمراہ کری دی دا حقیقت کے انسانان تعریف دے چھو انسانانو تاسولی دری پیریانو تابداری کولا ذکر انسانانو دا طرف میں جواب دے
اور جواب حاصل ادارے جربا تابدار سبب سرے اغسل استمتاع دنیاویہ دنیاوی غرضنا زمون پیغل پورین خطیوں دنیاوی فائدے پاگے پورے منگن خطو داغے دو جنمونگا ددی تابداری کرے رہا اور اقرار جرم امتی چی خدا ہے چی کمن اٹاو بچائے پورے موقع اقرار جرم کی دری مطلب داو چمون بدا عذاب نہ بچ کی اللہ فرمائی اور ستاسو دیر زیوے ہمیشہ بے پائے گی مرگا سو اللہ یو غاری یقیناً سارب دے حکمتن والا پویا آیت کیو بحث دانے چی جن پیریان چری دائم مستقل مخلوق دیں دنیا کے نئے نظریے خلق جوڑے کرے اور دائر پیدا کری دی یونان نا دی یونان حکماشو کافر اکثر ابھی دی جناتو نا مستقلن وجود نے انکار کرو جن نشتا و ملک نشترے دیو جن ناطقی صرف دا انسان فصل گردو لو چی جن انس نشتا کن آغا نظریہ دیر زمانہ پورے پٹاوا اس دور کے منکرین حدیث اغا پیدا کر پائی کہ نشری فرقے والا عبداللہ چکرالی اور تو ہندوستان کے پیر سے بلے ہندوستانے رے سر سید ورتوئی سر سید احمد خان انگریزان تاجی سٹ سر سید نو مولا انگریزان اور کرو چاغر دارالعلوم دیوبند اور مقابلہ کی علی گڑھ جوڑ کر کالج جوڑ کر داخل ملا ادائی بل مرگر پرویز غلام محمد پرویز سے لاہور کیوں داسری منکرین دی جن دی پیریان نشتے مستقل مخلوق بلکہ پیریان دا بانڈو دا کوستان دے خلق توئی دیتے جن میں دو ظلم خدای پر کتاب نہ پوئی داغی یو وجہ خدا کہ مخ کے تیرشو انسانانو دا خدای طرف پیریان شریکان کڑی دیوانو سوچ چکے نو کمی خالی والا دا خدای طرف بانڈچان شریکان کڑی دا پیران دا کوستان نرا کلشی سیدی خدای سر شریکان کرم دا کم چیدی شرک کئی بالقبور اخو اکثر دا خاریون راغلی بغداد خاریوا داغی پیر و پیرانی پیر نمیو لکے خود غوث اعظم پیر بابا دا ترمز خار نراغلے ترمز ولی خاریہ دلتا بانڈو کرا دے ہلکو پہ قبر جوڑ کو شیر کے شوروں کو کم خاری والے دا بانڈ چینا پیر جو کرے گا شیر کے کرے دوائمدار جو قرآن کریم کے دا جن تذکرہ اکثر مخ کی ذکر کی ما خلقت الجن والانس نو جن مخکنے دے انس رستنے دے دارنگی پدی آیت کو سگورا ایوے تیانو ڈری تاسو دیر تا دیکھڑی بزان پچے انسانان
بانڈولا خپوئی خاریو والا بانڈولا سادگان ابھی اس طرح کے انسانان گمراہ کرل اور مشہور ہو کہ العلم فی الامثال والجہل فی القرآ بانڈولا سرنگ گمراہ کول کئی حدیث وائی مانی نہ کہ حدیث کے لیے جن جدا جدا ہو لیکن قرآن کس طرح کہ جن دور نہ پیدا کرے اور انسان بخت نہ پیدا ہے مادہ کے فرق دیکھے رابط دلیل سورہ اعراف کے بے وقت دلیل لاشی انتظرت زوان جو پرویزے و معاشرے ہو گئے ماتے یرا خدا جن خجی استاد بانڈشان تو ہوئی کر میں بولی یہ جن عربائی کی پٹ تو ہوئی کر دی اکثر پٹی میں گورا منہ کو رستم کے اکثر بانڈوا لئی نوں اب میں اصولی دے معلومی چی جن پہ اکثر زمین پٹے دیر مجھے پس میں لو کے میں جن ہو گیا پہ میں تا قرآن میں بھی دستے قرآن کے اللہ فرمائی چینہ یراکم ہوا قبیلو من حیث لا ترونہم سورہ اعراف کے راجیوس تاسو ہی نہیں اور تاسو نہیں نہیں بس دا خبر ہوگا تاسو ہی نہیں اور تاسو نہیں نہیں دب تو جن ہوئی بانڈو والے منہ نہیں سر ہم گئے نہیں ہوں دان اور پہ سر گلے شیر دا ہوں مات سب تو ملان ہوئے میں داخ نہ ہوئی ہوتا کہ قرآن چاہے ہی نہیں دا سے نظریے دا منکرین حدیث دا منکرین حدیث نہیں دا منکرین قرآن دا قرآن نہ منکر دی دوائمہ خبر دا دیدے کہ ہوئی قد استکثرت من الانس بیاوی ربنا استمتع بعضنا ببعض تا استمتاع چرے کنا پیریانو دا انسانانو نا انسانانو دا پیریانو نا سنگ فیدی اگستی دا روگت بات تے دل شیخ الاسلام تفسیر دقائق و تفسیر اغول تفسیر سر قتل غاری اگر تقریباً ہتو لس پاؤں کی دار تفصیل نکلے حاصل ادارے استمتاع بالجن ادارا کہ پیران بدی تو سہرونا کہانتونا اراجیز درو دابے والا تیارول تھا انسانانو کا اگر پیریان استمتاع بالانسو انسانانو دا بدی دا گمراہ و دا معصیو پکارونو کی تابیداری کولا یو خدا مشہور استمتاع دوائم ابن صاحب وی استمتاع الانس بالجنسو اب پنائی بے غفتا سورہ جن کے برائش انسانانو بپا پیریانو پنائی غفتا کا خن استمتاع الجن بالانسو اغداو چی دیبا دانی تعظیم کو مشرف بے گرن اور کل بے دائی پنو مانی نظرانی مرکولے بریم استمتاعی نکلے دلتا کہ انسانان پیرانوں کی کل دام راضی یختم حاولا حاولا کی اغراض دی دائی خدمت کے غیب دی گئی پیریان کل راضی سڑیتا سچ اغواری سے شکل سمال سے قتل دو دشمن شکل والا جوڑ کی اراد ہے مال والا روڑی دشمن دا قتل پر شکل کے والا راشی یا دشمن والا کلا قتل کی
اور انسان چلے د پیریان و تابیداری کی کل سیجے ہو تکئی یا چا غور کی پلان کی تو سیجدہ لگاؤن لگئی دل کل کل یمکن من نفسی فیفعل بالفاحشہ فزان تمکین مرکین بدکاری مصر کئی یہ کہ دیو واقعات مشہور هذا کثیر فی رجال الجن والنساء وکثیر من رجال ینال من نساء الانس ما يناله الانسی وقد يفعل ذلك بالذکران. اب بدکار ہے کیوں بنسا د پیریان اور آتل پہ انسان مانی دیر پارے درے اسبابوں ذکر کری ادارہ جی بل استمتار انس اور جن سنا یہ استخدام دے امور غائبوں کی چاہے وقت تیر شروع کاہنان وغیرہ ہو عربوں کے بعد سب رات کے دل پیری بسباز خبریں رسولے ترویتیان ہوتا اور ترویتی وغیرہ دعوت پر مانی نظرانی شکرانی اور کولی بلکہ استمتاع الانس بالجن ادام نے احضار و بعض ما یطلبون من مال و طعام و ثياب و نفقۃ لان کے ایک پیریانے بابارے چل گئی سو والے کن مال خوراک جامع نفقہ و دل زراجیر کی کلا و خزانے مخی سے پلان کی جائے خزانہ استمتاع جن بیلنس بیا سی اغدائی چدے کفر کئی فسوق کئی معصیت کئی یو بل استمتاع جب بیان کرے بل استمتاع پر استخدام شرکی کے کلچ اور پیر سے تب بعض مورد آواز کیجیا بابارہ مدد کے کلچ آواز اٹھی چیا بابار اور سے یو پیرے دا پر شکل بانے متشکل شی دیو گور دا بابا روان ہوستا ہماری دلوں کل جنی چاہیے دا پیران تم مسل کی دا مورید پر شکل بانے چرائے مورید راغل ہے اب یا پھر سے دعو کی جماعت لی دلے ماں تاظر کرے اوغاڑ و خبر نہیں داشتون تفصیلی استمتاع بلکہ دارنگی کلے و شیر و شی خلق رائشی و پیر نے تفوز کی مانس شیر و شیریں دار اللہ پیدا کا دے معذنی کر پیرے لگی دار مسروق پر شکل کے ممثل شی اجاز تا غیر کر زبویزا سورہ بس جو رہتے بیاروب شی ذکا کو جنی کا داڑے تفصیل سر استمتاع لکھے رہا دراصل سلور دیر صفحے نے لکھے درہم جز کے 50 طریقے دی دیو بننا پھیلیا گستی کن اللہ فرمائی ستاس رسول اور زہر اللہ ماشاء اللہ سمانا جانمی پبار کے ماشاء اللہ راضی پر ایک غور قوندار ہے استمتاع کیونکہ عام ہوا کر بعض استمتاع کفر ہوا شرک ہوا اور بعض ایسی معصیت نے ہوگا نیلا ماشاء اللہ کے استثناء اور استاد المومنین دا تفسیر قرطبی لکھی ماشاء اللہ بمانے من شاء اللہ اللہ ماشاء اللہ ندار خالدین نے استثناء چتاس بٹول جہنم کی ہے ماسوا داغ مومنان نہ چل اللہ غاری دائی بچکول جہنم میں بہرو باسی تو پیران و شیطانان تابیداری کرے وہ پکو پر شیر کے نہ کرے ناغپ ماشاء اللہ کی مراد دی یقیناً رب تارے حکمتون علی خبردار
کمرو علم قرآن پاک تو صحیح کے نے ہاں 112 کی رپورٹ دے کمروں کی طالبان سو کملاس تھی چار سے ڈڑے والی سو خبریں تھی وہ بل سرا کدوئی نڈیا بتا سوں کمروں کی پرین وَكَذَلِكَ نُوَلِّي بَعْضَ الظَّالِمِينَ بَعْضًا بِمَا كَانُوا يَكْسِبُونَ دا آخری شپگم طریقہ عقبہ تبلیغ آخری مقام دخل کسی مخیر التمائلو چه زور دا مشرکانو دا بیدتیانو عرص تابان ختم شی جانا دیا با بلی کینی و دیوبل نبا بیکار شی دلی با جدا شی ظالمان و جدا غم خادی جدا ڈلے بئی یو بل بگمراہ کی دیو بل طرف بگمراہ کی مر کرتے آب کئی اور معاہدین و جدائی جماعتون ہم جداشی اجرے ہم جداشی محلے ہم جداشی غم خادی ہم جداشی اور آیت ربط خدمت کی سردار ہے کہ بعض ظالمین سری دا پیریان مشرکان انسانان مشرکان دغرنگ من یو زیکو باز ظالمان دباو سران پا سبب دا غمنون چیدیے کئیم یو زیکو یہ پا دنیا نوالی دوستانی جوڑی کی یو زیکو بے پا آخرت کے ہم پا ذات کے نوالی مانے یو زیکول بل تخویف دائیو او بیرشو دیر ڈلی دے پیریانو دے انسانانو معاشر سے تو جماعت ڈلا کلسیو کا دلسو نزیاد کتاب سن رہی آیا نورا غلی تاؤستا رسولان استاسونا بیانو لے پتاسو ایتون زمان ایرو لے تاسو دا ملاقات دے روزنام ہر کری چیزی مخی امگے استمتاع کولا اللہ بولتا تاسو گمراہ کی چاہتا ہے نو چلتا حق پرس نو راغل رسول منکم رسولان دا تنور آگلی دا رسول کار سی دو خبرے یو دا اللہ آیاتونا بیانول دویم خلق تا قیامت عقیدہ پیش کول صدا بنیادی عقیدہ را آیاتونا دا توحید پیش گئی اور قیامت پیش گئی دا نور آگلی ددی آیت پر دینا یہ اختلاف دے علماء کے کہ پیریانوں کی رسولان ہوئے ہو کنو اوشتا پکے ہو کنشتا ورسر اتفاق دے پریبانی پر یوم السلام کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اغفم دا پیریانو رسولوں نے انسانانو اور پیریانوں کی امداغن رسول نبوت ختم دے تو انسانانوں کی ختم دے فدیق رسول علیہ میں اتفاق دے لیکن ددن مخ کی شرط پیریانوں کے رسولان رات دلو کنا تو قول جی پکی یو قول دار چی آو رسولان بائی کراغے بھی جی وہ لے دے کہ رسول منکم تو ظاہر نے استدلال لے منکم دور ہو خطاب ہو کنا پیریانو تم رسولان دائی نراغلی انسانانو تم رسولان دائی نراغلی خود قرآن نمخ کے مختے رسول منکم دویم قول دار چنا پیریانو تدائی د جنس رسولان نے بھی راغلی اور دے پارا مانے دائی اقول نے چکل پیریان رسول اللہ صلی اللہ علیہ وسلم لراغلو اور دلوں ناغاق پیریانو چی پا موسیٰ علیہ السلام ایمان راوڑو بل ڈلو پا عیسیٰ علیہ السلام ایمان راوڑو
خود نہ پتہ لگے کہ جدی خپل رسول نہ ہوتا کہ خپل خوابے ذکر کرے ددی آیت آئی توجیہ کی دو طریقوں طرح یو توجیہ خدا سے من کما خطاب کروشی اور مراد نے یہی قرآن کی راشتر ہے محاورہ کے مشترے دیر خلے کی آئی تو خطاب کے مراد نے اوتن گئی ضمیر کم کردا سکی روس برائشی یخرج منہم اللؤلؤ والمرجان دنیا کی دو قسموں بڑی وگیو بو ترویو بو ترخیو بو قرآن ویلی یخرج منہم اللؤلؤ والمرجان لولو مرجان چرے پتوارو کی نشتا کو پیو کی دوارو تے ضمیر آج اکڑے مراد تھی یاو دے منہما سورہ رحمان کی برائشی دلتا منکم خطاب دوارو تے مراد تھی یاو دے کہ الانس دویم توجیہ ضحاک دا کی جدلتا رسول پمانا لغوی رسول سر مبلغ پیریانوں کے مبلغین اشتریں انسانانوں کے مبلغین اشتریں وہاں وہ خاص مبلغ چاہے تو رسول ہوئی نانشت پیریانوں کی غور قول دوں پر داخ کاری کہ پیریانوں کے رسولانوں دیات دو ظاہر نہ معلوم دا پکم چی ویلو چی انزل من بعد موسیٰ واہو انسانانو رسول بیانو کنا چونکہ محمد رسول اللہ پہ انسانانو کے رسول اللہ غلے نو پیریان ہوئی چی دار موسیٰ علیہ السلام نرسل آغلے عیسیٰ علیہ السلام نرسل آغلے پری ویلو خدا نہ معلومی کی چپائی کے رسول نو حجت پورا لا قائمی کی پیریانو سپاہی کے رسول اللہ غلو قالوا شہدنا علی انفسنا وردا دی صورت کی ترتیب رے اول خود یہ انکار کرو کہ واللہ ربنا ما کننا مشرکین دی صورت کی تیرشو کا نا خبر ہے پٹولا یہ خدا من کو شرک نہیں کرے دل شہاد کے تیرشو لیکن کلش پین دامن اور غیر شہادت کی کا نور دوان تھے پیشی ندی وہ اقرار کو منہ پکل زانو منو ٹھیک رہا وغرتم الحیات الدنیا دا وغرتم خیا جملہ محترز ذرا چار کلدی پا قیامت کے پزان اقرار کی دنیا کی دی ولی دو کا کیدل ولی پشیر کے اخت کیدل دو ککڑو دیلر جن دنیا دا جملہ مترزرہ وہ شہیدو بیام مخبانہ تف دے دیو پزان گوائیو کی چری کافرون یادت التفات ہوئی قالو شہدنا علی انفسنا وغرتنا وشہدنا متکلم پذے غائب رو ذالک لم یکن ربک مہلک القرآن بظلم ذالک شارد ارسال رسول تا دا رسولان میں ولی در لے گلو ذکر چنر استارب حلاکون کے رکلو بشرک دائی چکل اہل بے خبریں ظلم نہ مراد ظلم دخدے نہ دے ظلم نہ مراد دے شرک ظلم العباد رسولان اولی لے گل لیکن نقطہ دعویٰ کہ خلقوں کے وہ شرک کو کل والا مشرکانو لیکن چاہ خبر کرے نہیں ہوتا نا
نقل چی عمل کی مشرکان کافران اور مسئلہ ہی تو نہیں رسیدلی نو خدای تیزاب دو دنیا نہ راولی دا اللہ قانون نے نہ رستا رب حلاک ان کے رکلو دو دنیا پازام بظلمن پسبب دا شرک داوی پدا چال چرائے خلق بے خبریں خبر نہیں ناسی تیزاب نہ راضی تا قانون سورہ بنی اسرائیل کے فرمائے لو ادھر فرمائے لو پینزل سیاد کے وما کننا معذبین حتی نبعث رسولا عذاب دا دنیا نور کن ترغیش رسول لیگون قانونی ہے قانودار چارہ پارا درجات بھی مختلف دائی رامن دوجیں نرستار ابغاث اللہ عملین شدیے کہیں اور ربک الغنی ذو الرحمن دا مختصر متعلق کل چدرے باپ بیان ختمی چدی شرک فعلی کے اخطا دا پیریان اتباع کرے گمراہ کے اختشے سوال دار چ اللہ تعالیٰ پریبان نے سمدستی عذاب ولی نہ راجی جواب رب تارے بے حاجتوں مہربانم دے اللہ غنی نے خسرد و غنانا رحمت والم نے الغنی ذو الرحمن بعض غنی کو رحمت نہ کہی اللہ غنی دے کو رحمت اشتا دا رحمت دے تقاضا کی چدے خلق لے محلت ور کرے خدام یاد پاتا ان یشا دا بیان دا غزلی تو قصد کرے بزرگ رحمان یواز رحمت تے مگورے دا اللہ صفت دا قہر امشترے دا بیان دا صفت دا قہر دے پبل انداز کوغانین تاسو وطول فنا کی رابولی ستاسو نرسل ستاسو پزایا آوائی چغوارین لکسنگ چے تاسو پیدا کرے دا اولاد دنو قومنا اللہ داسن کو لیسی چی دا ٹول خلق لری کی تباہ کی دری پزیبانی نور خلق راولی قہرمشتا گورے یقیناً آغا چتاو سرے وعدہ کی گی دا عذاب خامقا برازی کم دا عذاب داودا وعدہ دا دنیا یا دا آخرت وما انتم بمعجزین معجز صیغہ فاعل متعدی نیتا سو جس کو ان کے اللہ تعالی لرام خدای لنشا جس کو لے دخل عذابنا تو خدای سر مقابلہ ہو کے کل موجز پمانا لازمی باندھی مان تم بے موجزین مانے بے فائتین من عذاب اللہ نئے تاسو بچ کے دن کی دخدیر عذابنا آخر کو سر عذاب ذکر کئی انما توعدون لآت سر دا محلتنا محلت ستر عذاب روان نے وائے قوم عمل کوئے علا مکانتکم بخبل طریقان زب عمل کم بخبل طریقان دیتر برات حال ہوئی چکل دی مینت کو دلائل دا پیش کر خبر ہوئی منی نا وائے زخن کوائے کوائے چس کوائے مکانت ہوئی حال دا چس شرک کوائے نو کوائے مقابلے کوئے نو کوئے اور انی عامل لیکن زم عمل کون کے ہم تبلیغ پیغمبر عمل سو مسئلہ بیان ہونا تا برات پری طریقہ بانے نہیں کہ مسئلہ نہ بیان نہیں تاسو بخپل طریقہ عمل کوئے کنزل کوئے بدرد وائے سسٹم خوخی زب اخپل کار جاری ساتم سے تبلیغ و دعوت دیں زرد تاستو بطو لئی
سوک دے شیشی باغ پارا انجام لکو روستنی عاقبت الدار عاقبت میں لکھی آخری انجام تھا ما یولو لیہے فی العقبہ اگر تعاقبہ ہوئے عقبہ کی سڑے سسی طور گل دیا خان جامتا ہوئی اور بدتم ہوئی لیکن اکثر ذکر کی دا خان جام کے کتابوں سر کی کہ ولا عاقبۃ للمتقین عاقبہ مانے خا عاقبت حسن اللہ سے عاقبت حسنہ در تم عاقبت حسنہ مراد دے کہ خان جام بد چاہیے دا بتاؤ سال تا پتہ لگی اور منتخب تا پتش کرے چنو لا یفلح الظالمون یقیناً نشی بچ کے دے ظالمان نقبیر عظامنا حکم ظالم چیزان تو ظالم نہ ہوئی پتہ وہ تالتا لگی کہ نشستر گرانا شی وجعلوا للہ مما ذرا من الحرث والانعام نصیبا دیدنا بل باب اور پرے کی ذکر در نظر در غیر اللہ اور تحریمات غیر اللہ تفصیلا در تفصیلی ذکر اسرا لی اور دے دینا بخاری کی نکلی عبداللہ ابن عباس پر روایت بانی اذا سرک ان تعلم جہل العرب فقرا سورت الانعام بادر میں اور 30 کتب پر یہ خوشحال ہے کہ عرب جاہلیت تو تھی جنی سورت انعام دو سب درش نے شاطولو لگا یو سب درش نے مراد کرے من یو سب شپک درش نے اولولا تاکہ بڑا عرب و جاہلیت معلوم سی شریف سے چل گاؤ جاہلیتنوں پکی ڈیرو کنا لیکن تارے جاہلیتنوں لئے مجمع آوا ذکر عبداللہ ابن عباس ہوئی چھے اصل جہل دارے دانور خود دین پیداشوی شاخو نے لکھا تفسیر بیان القرآن مسائل سلوک کی لکھلی کہ پدی آیتونوں کی چکم ذکر دکھانا پدی آیتونوں کی لو تعمل تفیہ لو جب تو ماں متطابقتین کتدے کہ سوچو کہ نظم زمانہ اور دغت زمانہ بیوشان عمومی دایو شعر وقد شاد حاج رسوم فی المدعین للمشیقہ دا رسول شدت ذکر دی دا پائے خلقوں کے مخواردی چاہیے دا شیخ دائے گئی دا پیر دائے گئی چدا دا پلان کی سے شیخ دے دا پیر سے دے دا ایتون پڑے وقت کن دا جاہلیت خور دے قرآن آواز زور جہل کسی نے کہی خود دور کی کا نا مقرر کرے دے ظالمان و اللہ دا پارام مکہ ظالمونی ہوئے کا نا جالو کی ضمیر آئی تراجے دی ذکر نشی بچ کے رے انہو لا یفلح الظالمون ذکر چھو جالو للہ مقرر کرے دی دا اللہ دا پارا دہاغ نائن سے پیدا کری اللہ فسدن اور ڈنگرم سے مقرر کری نصیبا صبرخام فصل اللہ پیدا کری ڈنگرے پیدا کری دا مشرکان مکہ مشرکین جاہلیت خدای لبے پکی برخم ورکولا نقبل اسلامنا بے برخم ورکولا دیو دا برخ دا اللہ را دجید گمان مطابق دا بلا برخ لے شورکائنا دا زنگ دا مددگارانو پنندا گر آیت کی کلا گوئلے دماغی حضرفی کا درست جملے نے معلوم سے چپمک کی جملے کی حضرف دے وجعلوا للہ نصیبا ولشرکائهم نصیبا خدای لے میں سیخدا نو شرکاء لے میں سیخدا دیتی نمونہ لگولے نخیو لگولے چھ دغو گرے دا خدای دا دا بلا زمون شرکاء دا حالکہ خیال ساتا ہے گرگول نشی گرے حاضا و حاضا ہزار تعین دا پاری دے
تعین بیٹھا نایت کتوں مسئلے ثابت ہوتا پتولی ہوئے چھ مشرکانوں وہ خدای پنامم سے خیر خیرات کا ہوخا کنا ننے ہوئی چمگا دا خدای پنم خیرات کو ہے عظیم کا ہوکا تو دانا پدی سے غورف ہونے آئی پفصل کی دا خدای پنامہ شیور کا دنگروں کی ور کا تاؤس تو چویلی شی دا خدای پنامہ اور کے زکاة ور کے انتاس و امن حکومت علی تاؤس غارو پریخر ہوئی عظیم ور کا بل دار چاہیے دو برقی جوڑے کرے ننم دو برقی زکات کی جدا کا خلاول لکر رشید سرنا یو خانک جدا کا قیوارا لکر ولی دار بابا ہو گئے دادا شکرانہ را دادا کا من دے دادا کا نظر دے سکتے نم کی سکبل سکتا ہو گئے یا ہوگو کاری بابا ہو گئے دہو گی رہا کئی تو ایسے خوشم جوڑے گا ادری شرک دائن زیاد ذکختاری چاہیے حاضا للہ مخوے و حاضا لے شرکائنا رسوے اور دی حاضا لے شرکائنا خانک مخوے ظاہر خبر دا وہ کو رہے رشید لرشر مشرک چھ تیارشی نے یو خانک تی جدا کی مخی تی جدا کی حالکر زکاة تو شرط نے جدا کہ وی مڑا خوالے سڑے جدا کی چھ پتہ خولے گی سو مانا لے گا دا خدای گرستو کی حدی دا خدای غمخ کے کاؤ ہم بزام مولے ہوئے دا خپل خیال مطابق مانے دا قدر شرعی لحاظ کو بکینا چھ سلورم جدا کو سلوستم جدا کو لسم جدا کو کچھ سے خواہوان آبے خدای پنامت کی خود کا یو جال خدا مما ذرا کے اللہ وی پیدا کری ماری اور سبق کے بلہ اور کہ سمر لے جاہلی بل جاہلی گورا فسوا برقا چھ ددی دمدد گاو بوانا نبر سید اللہ تام کما برقا چھ دا اللہ عنہ نابر سید اللہ ددی شرکاو تام ما کانا لے شرکائیم کما برقا چھ دم شرکاو بابا گانو پنمانی بے نصرانے سوا او گرے خو نو خدای ته نرسید سمانا یو مدر راو چې د خدای مسکینانو لبیغ نور کاو مصرف زکات کے لیے خرچ کاو سو برائے زکات را کہیں د اوگی نه به نور کاو وتوی علال دا زکات پرو تیغن الگ الگ ور کولا داول نور کہ دا سکن اور کوئی چیز دا بابا نے من جورانو شیر ہے لکا بیائی خپکی دا وہ پروتی اغبر آجی بوجائے بروریو دا وہ جمع کئی کلو بانی جائے گردی بوجی مار اوما کان اللہ کم چرخ دے برقوار سید بزدی شرکاوتا مانے کلب من جورنا اگر زکاتم پکی اور کوئی چیز دام تواخ لکنم فتاخو کی کنا تو خسرے لار دیکھو شکرانہ ملور کی اور زکات ملور کی دا شرکاء غبے دیلا نور کو دیا ہے اور کو شرکاء والا دوائم مانا دارے چکل برخبے جدا جدائیں ماں کانا لے شرکائیں دا شرکاء دائیں اب شرط ہے اور دانب دعا دا خدے دے طرف ترالن و غب زر لرکولا لرکل لرکل آلک بدری برا تو رسی نیمگڑے رکو ہوگے اکم چی دا خدای پنامہ با کمی سویل تا منقرد کروا کرائے نبا صدانی مانی دے بلی تا اور غفتے دی وہ خیر دا خدای غنی ہے رہا بھی سکئی فریش دیجی دا زیادہ شکوہ صلی اللہ شرکائیں دا دلی طریقہ گوڑا بریم مانا صحیح نا بعض خلق مانا کئی چکم چی دی شرکاؤنا فلاح صلی اللہ دا غی ثواب نرسیدہ غا خدای تا نرسیدہ من ثواب نکیدہ حکم چرا خدای پناموں نے یسل اللہ شرکائن سمانا دیا زان نہ مانے وائے مکوائے چاہے چلی گی نا سا ما یحکمون ہو گورا بد فیصلے چلی ہے کہیں دادری فیصلے اللہ دا فیصلے نہ کار دیا
داغی فیصلہ خداو چې د شرکاو پرنګو کینو ثواب کی کن دا فیصلہ خنو چې لا اله الا الله يحكمون معلوم شو چې دا ماننو متوا. وكذلك زينا لكثير من المشركين قتل اولادهم شركاهم. دا دویمه طریقه د نظر الہی د نظر غیر الله. دا مخکې خو مالونه فصلونه ډنګر پای کې د خدای نه سوا ربل په معنی شکرانه اور کولې چیلے اور کول کنڈکنا فصل نہ بے ہوگے خانک ورکاؤ وہ سوئی بعض دا سے فدایان فدا چاغی مال خو سکے چپل بچی دائی بنمان اور کئی داولی اور کئی داغرنگے ڈولی کرے ڈیرو مشرکان ہوتا وجلد بچو دائی شرکاؤں مینی د شرکاؤ دائی یا مین جورانو دائی دا مانا شرکاؤ مانا سب محبت د شرکاؤ دائی پمینہ کی دا سے مست دا حسین پمینہ کے مست شیعہ نا پل بچی دار تو حسین پنمان اللہ لئی اسی کئی ہے داشتہ مشرکانوں کے بل کالے و پاگلو سرد بال بچنے سمندر تو دانگل ایزا حسین غوفتیم کربلا تا چوی دانگل طول مردار چلخا نئی پاگلو آئے دا داسی شیطان دے سے خان دی اور پوئے کربلا تی پا سمندر دانگل سی ورزم خان چوری دانگل نقطہ تقارب شخص اولاد شرکا کئی تاریخ د ہندوستان کی لکھی اندوان داس شرک کئی چکل کل بچی د گنگا پنو مانے نظر کئی نو گنگا پہ ورزی جا سے زدا اور سیت تھا بھائی کے رشتہ کا گنگا دائی معبود دے ندام ملک والے لگری سے کجی ایک بچی قتلینا ظاہرن نو قتل مانویہ ہو کئی کر دی لوڑا ہوئی دا لور میں دا پیر بابا پنون مانے نظر کردہ نو داغن وسیلے اور قوم کا ہے اولاد دے قتل کے کم وقت شرکاؤ مینی دا شرکاؤ دا تو سر رہا کل شرکان مرادی خدمت تو شرکا مین جوران چورتا ہے مین جوران اور تویلی چھ دا دیر خکار دے دا دیر خسواب دے ددی ثواب نشتا ہے لیردوم دے دلا میں عاقبت ہوئی عاقبت دارے چھ ہلاکی دی درام لیردوم ولیلبسوا علیہم دینہم کتوا بیسو کو رہا ہے ین لکثیر من المشرکین قتل اولادہم شرکاؤہم دابل طریقہ دا نظر دا غیر اللہ کذالک لکسنگ چی پفسنو ڈنگرو کیوں ڈولی کرو ڈیرو مشرکان توجل دا بچو مینی دا مددگارو داغی یا خادمانو دائی دے دا پارا چی حلاکی کی اور گڑوڑ کی بری بانے دین دائی دین من اصل دین چی دین مکلف دی پائے چاہسر دین اسلام کہ اللہ وقتے دی بداکار نہیں کرے ہر صدا اللہ کو مشیتی ہے پریک د سردائے نہ چیزی سے دروگ جوڑائی پریک دامن سے پروائے میں ساتا یرے گا تمام دا دو حالت ہے خود نظر دا غیر اللہ بیان کرل اس دو بیانی دا تحریم دا غیر اللہ جس حلال چیزی ندی بزان سنگ حرام کرو وقالوا هذه انعام وحرث حجر دی بے دایو قسم زناور بھی ساری دی اور دا فصل لے منع دے حجر مانے منع حرام بے اور دے نہ بے خری سوک ما سوا دا غیانا چم بے غواروں
دی سو قواری مانی سدنت الشرکا منجوران دا ڈنگر دی اور دا فصل لے برسوں کے نشی خوڑے بل چاہتا بل ٹکر ہو رسی بدری ہو رسی صرف منجوران بے خوری دزامین دا جری پا خیال خبر آوام دلیل ہونو بگی بعض ڈنگر پڑی تلکا حرام کو بزان دا ماغا ڈنگرو چرے کے معنی دا شکرانی وہ اسی بابا پنی میں نظر کی شکرانہ بیا اگر بل سے گلاس نہیں چھوڑے ماں سوال نہیں جورانا دا بل قسم ڈنگر حرام کرے شوید آئے شاگانے دبارو دسور لے دبارام دے تصائب ہے مخی تیر شو ہوا پری بس ایک سورلی نہ کہیں پری بس ایک بار نہ ہوئی درین قسم ڈنگرو چنبے یادو نند اللہ پائے بانے قص پیدا کرو چی دا خدای پنون بدانی داول پلان کی ولی پنونی دا مشترک تحریم و نظرو دا کائو ندی ولی کول افتران علیہ دا درو اور سرو لگا دوئے درو جوڑونا نپا اللہ زرد اللہ بدل سزا اور کی پر سبب دائے چی دی درو جوڑیں وقالو بل تحریم لائے دی بدائے ماں فی بطون حاضر الانعام ماں من اغپائے اغبچی کہ پخیٹو درے سارو کی دینو خالص حلال دی ناری نولران من دی پا بیجانو دادی دزان نے تقسیم کرو چکلے بچے پیدائشوں دی ویلو دا صرف نارینوں دا پار دیں جوندے و پیداش زنانوں بانے دا بد رہ دی حرام لیتے پیبل دا سے دی وے دا پے صرف نارینوں دا پارا حلال دی زنانوں لمنری پے اکثر منکرو دا بحیرے پائے گرا تقسیم کرو وَإِن يَكُن مَيْتَةً فَهُمْ فِيهِ شُرَكَاءُ کا بچے بمر پیدا شندی اصول پکیو دے برس خاندان کم مردار با پیدا شندی بے چھ بس داؤس نارینو لم حلال لے زنانو لم حلال لے دائے دکان نگورا تحریم و تحلیل کرو وہ سنگا سے قسم نہ کری کنا جی دا چرچ سر ہوئی آگا چالا مور کئی چھ پلاری جن دی چرچ حلال شی کنا دا منی پاگا ولی دا سو لگا پلار ساری چوکو ہے چرچ دا پلارو کا سے حلال کرو سے آرام کری سیجزیہم وصفہم وصف سوئی کذب زرد سزاور کی اللہ دلا جدید دروغ بیاناتوں یقیناً اللہ حکمتن علی عالم دوار سر متعلق سایات قد خسر الذین قتلوا اولادهم سفہا بغیر علم یقیناً تباہ شلائے کسان جو وجلی بچیخ بل وقم قتیا بغیر دا علمنا پنند غیر اللہ صفا دے کسو اگر نظر دا غیر اللہ ہو مکتیر سے بچی قتل کی دا شرک دا نظر دا غیر اللہ یا حرام کیا ہے جو خدا دلا حلال کریں تحریم دا غیر اللہ دا دوار و افترا کرے درو جوکری پال لاوان نے یقیناً دی گمراہ دی دا سے گمراہ سرائی چن دی ہدایت والا دا گمراہی دا شرک دا کفر دا ہدایت کو سرنشی کرے رہے ذکر دی پا خسران کے پریوت اللہ دے پارو تاخری دلائل دویش دلائل خمق کی تیرشو درید دلیلون وصدد دروری و دے دلیلون کے دا فصلون و دا ڈنگروں مسئلہ ولی مخی سر مناسبت دے مما زرعا
اللہ فصلنا دل ما پیدا کری ڈنگر دل ما پیدا کری تاؤ سب کسی اجازت تے چھ تحریم تحلیل کوئے اور تاؤ سولی دختین سوارا بلپن مانی منائے پیدا کری اللہ یو منائے بلپن ذکر دلائل دس تیرتل خاص اللہ آزاد تے پیدا کری باغونا چھ چتونوں پر آتی ہے اور سپر چتونوں نہیں چتون مرادی سپرونا بارے باغونے دا انگورو یا نور چاہلے سپرونا جو کری بارے راسی چاہے سپرون والا نہیں پکڑ پانڈو لاری انگور یا غیر انگورو کن راسی پیراکڑی کجو ہے فصل مختلف دی اوکل اگائے میں اوکل معقولی میں ہو جاتو غلوٹا یا اوکل دا تام دائے خوندون مختلف پیراکڑے خونان آر یو بل سر اوشان دی پانو کے ندی اوشان میوہ کے یا متشابہ سمانا دا متشابہ دی شریک دی پہ عظمکا پہ بو کے انری شریک پہ میوہ کے دا عظمکا دا داو بری اور حال دارے چھ رسنا یو فصل پیدا کی رسنا بل دباز یو خواندی دباز بل تو کدا طبعی پیدا کے رہے دا دہری پیدا کے رہے نو کوئی اوشے دے کرنا فرق پکی چار آوس دا یو ذات سر اللہ چراغ اختیار دے کلو من ثمرہ ذا ثمران کلو کیا غرض دا تحریم نے کہنا قرآن سمان اللہ تحرم قرآن میں اودا لانا کرچ میں پیدا کی ورکوائے حق اللہ پرز پریکول لائے کے پرز اللہ لائے کے اساب کتی لو کول تارول دلہ پکولے ہوئے دیکھے نقطر آئی جی بشرائی یو فصل یو سڑی کرلی میوے کرلے لیکن لڑے نکلو فصل تباش گلے پرالا پر ایک وہ شرشتا نسلو سے نشکا پکے کر دا خوچ لئے کی کرنا بس پتاو لگے رچ حاصل سے ردا علیہ بپکے شر نسلو شریف نور دا سے خاص نہ رچ اللہ پر وجہ خام خاور کا ولا تصرفو کی رد نظر دگر اللہ شرک مکوئے دبل چاپ رخب پکے مور کوئے خودو کی تحریم نظر اللہ رد لا تصرفو کے نظر دگر اللہ رد لا تصرفو آتیا معنی لکھ لیا لا تصرفو فی الحرف والانعام الالہہ تفسیر ابن جوزی ہوئی غیر اللہ برخ پک مور کا ہے اسراف دیتا ہوئی دیت اسراف نہ ہوئی جو سڑی بانو زکاة لازم دے اوشر دے او دے زیاد ورکی ورکی کی کنا ثواب دے اوشی نہ کوئی اسراف نہیں صدقات کے اسراف نہیں اسراف تو شرک کی راجی بے ضائع خرچ دیتا یقیناً اللہ نہ خوقی بے ضائع خرچ کے ان کو مانے مشرکان لران حیل سزا اور کئی نہ کئی اللہ غنی دے کو رحمت اشتا دا رحمت دے تقاضا کئی چرے خلق لے محلت ور کرے دے ناتو ذکر اگر اللہ نشر غیر مرتب روڑیے تھا فرشن مخ کے راوڑے فرشن مخ کی ذکر کئی ذکر چدا پارب و فلیر زیاد گڑی بیجے من الضانی گڑانونم دعا و بیزونم دعام دوسری نرو مادہ کنا
اللہ پیدا کری جوڑا ہے. اس پدے کی طلب د دلیل د مشرکانونا بالتحریم تاؤ سوائے چرا پلان کے سارے حرام نے دام مانا رے پناری نہ مانا رے بزنا نہ مانا رے پٹول مانا رے وولے مانا رے دلیل ہو پایا آخری دلیل دامانا او آیا دغد و نارینا نر چری کر دزوان و دماغ گڑ او پیسو دا خدای حرام کری د ذکور الدوائی عمل سینی یا حرام کری دا مادے پرے کے دونوں سب دوائی یہ حرام کری آغا چ مشتمل پائبان رحمونا دا انسانو دا استعمال الرحم دوائی دا مانا دا وصف کی مراد دے مانا دا مذکر والے والا وجلہ کا مؤنث والے وجلہ کا استعمال الرحم وجلہ سو وجلہ اکاری وجہ کنا کہ مذکر والے وجہ نے پکارو چھتول مذکر دے حرامی کہ مؤنث والے وجہ نے پکار رہا چھتول مؤنث دے حرامی کہ استعمال الرحم وجہ نے پکار دے چھتول مذکر مؤنث دے پارچا دے حرامی کا فلما تحرمون بعضا وتحلون بعضا بخاری دا معنی لکھی دام پر کسی جگہ ہو کرے لفظ دے دا عقلی دلیل مطالبہ ہوا اس نقلی دلیل نبئونی بعلم ان کنتم صادقین اخیمات تاستا اخیتاسو ماتا بعلم سیلم دمخ کنو خلقو کرشتنی علم سے امر معلوم سخبر دتا دمخ کے پیغمبرانو نہ معلوم ہے یدل علی تحریم ما حرمتو کہ دلیل دا حرمت کی دے پیغمبر قولی وہ خیرات تک نہ سر آخری دلیل استا نہ نقلی استا وحی ہو کے دے نشی کا نا مطالبت اس کا نہ پہ ومن الابل اثنین دا حمولتن بیان دوخانونم دویو دغواونم دوان نرو مادا جوڑا ہے کل کی سلوش پہ افراد تشبل کن تو آیا پدے کے مایا داد ونر اللہ حرام کری د ذکور الدوائین کدا مادے حرام کری د مادی الدوائین کنا آغا چی مشتمل دی پائے بانی بچدانے د مؤنثو دوجد استعمال الرحم نستو جر پکی رفرمت یو وجہ نشتا عقلی دلیل سر نشتا ہے بیا دلیل نقلی ام کنتم شہداء اذ وصاکم اللہ بہذا آئے تاسو عالم یہ چی اللہ تاسو دلی سو کم در کرے شہادت من علم دا سرشتہ چی خدای تاسو تا حکم در کری چی دا حرام دے دلیل نقلی را توفیل کرتا نشتا دلیل نشتا ہاں دیسرا وہ خبر اشتا ہے نور حسینی کیا پیش بولا زنگ پلار نکدا حرام کرو پلار نک کی جو مشرک تیرشو عمرو ابن لحائے خزائی کا دا شرک عرب و تراور ہوگا کلمی پگان پسی جانم کرا کہا گی اس آگا سڑی ویلی دی واغا خلیلوی ظالم سڑے ہوئے سوک دلوی ظالم دے دائے چانا چی جوڑی پر اللہ بانے دروم دے پارا چی خلق گمراہ کی دے علمان نور خلق کی تباہ کر جان پسی کن ہر کلی چیزی پاپس روان دی یقیناً اللہ تعالی ہدایت نے نصیب کئی ذرا سے قوم و شیطانوں چاہیے بیل مزید علم تنگوری قل لا اجد فیما اوحی الی محرما رد با تحریم دا غیر اللہ دا سپاہی رد کئی اور سرما مسئلہ دا نظر دا غیر اللہ رائشی ضمنن تاسو چې پران باندې وای دا حرام دے دا خدای په کتاب کې نشته حرام دام دزان نه سجو کړلې ګور دا ایتونه ارتباط ته وګوره دا ایت چې د مخ کې ایتونه سره متعلق دی
رد پائے با چکم ساروی دی پزان بانے حرام کرو داغے تحریم نفی کئی اچھا خدای کم حرام کری داغے نہ بعد میں ذکر کئی وایا ظنم من پاوے کے چماتا وحی شیدام محرمن یو حرام شے داغے محرماتنا چتا سے حرام ہوئے دا بہت روایا محرمن مما کنتم تحرمون فی الجاہلیہ علا طائمن پہ قرون کی بانی چی خودیے نگو رہے کہ دو تخصیصات تھی یو دایت پبار دا مطعومات کے رہے دا خوراک پہ سیزونوں کے غیر خوراک سیزونوں کے خودیر سیزونہ حرام شتا غلا حرام لے زنا حرام لے فلان کرا خودیر شیری کر خب بیاد خوراک پہ سیزونوں کے حاغ سیزونہ حرام چکم تاسو حرام کری دی دازو دخدے پہ وحی کے نمومم قرآن کو خدا نشترے چی بحیر حرامی صاحب حرامی قرآن کی دانشتے چی یہ شے غیر تمنصوب کے بس آئے حرامی بغیر دا نظرنا نشتہ اللہ پورا میں تتن نگورا پری کے استثناء حقیقت کے حسر چوکنا حسر اضافی رے ما قب ما بعد کے اس ذکر کئی نو پدے کے انحصار دمور حرام نہ رہے خداغی داغی تحریم نفی پت مقصد وقت ما سواد دینا کوي دا قولل شے مردارم ان یکون الماکول یا یہ نہیں بیلے سے یا خنزیری یقیناً دار پلیت دا رجس دی پلیت سیزونی ذات دلحم الخنزیرم رجس تے پلیت تے او فسقا نحلا لغیر اللہ بہیم ترکیب ادارے او یکون الماکول ذا فسقن یا دا خوراک ناشے چرے وطری دا دیننا کل حکم مخ کیوں کی کنا گورا حکم اس مخ کیوں کو پر اے سرے دا دین بار کی گورے یائی دا خوراک داشے وطن دا دیننا سنگ وطن اوہلا لغیر اللہ بھئی چپائے بانے آواز فی دا بلچہ دا نظرانے اوہلا لغیر اللہ بھی دبل چار منخت نم پہ آغست شیریں ندے سر سرے دو دین نبار کی گی ندرے خورز کا حرام نیم اوہل لگت چغی تنوئی چگوڑا او سری کلا خود چغنی والی شدار پلان کی بابا شکرانا رہا اچھا تو خونی ویلی قرآن عرض ہے اوہل لگے شیخ الاسلام نے کی تفسیر کے اوہل بمانے تکلما و نتقا لیس المرادی رفع الصوت چغ تنوی دے کہ اوہلا کچھ خبر ہے اکڑا دخلے نے راوی اس کا دے تو اوہلا ہوئی اوہلا غیر اللہ بے دعوت نہ خورے ہن متقن بے نہ خورے یا وقت کشتان سوچ مجبور شدے دے خوراک تا غیر باغ ولا دن آغمانی مخ کی بقرہ کی ترشی ہوئے نو دے بغی کو ان کے بمرگری باندھنے اولاد نو دحد نہ زیاد کر ان کے دویم دل طریقے سے راج منیر غیر بعد نو دے طلبگار دمازین اولاد نو دزان سرور ان کے مسجد پارے من خودی شدا کا خور گلا زان سرے بلخان نوڑی ٹکی کی تڑیلی شدا میں خور گلا اوڑی تا رب دن بخون کے مہربان کہ سرے مجبورے کیوں خوری قال الذين هادوا حرمنا كل ذي ظفر اس سوال دارا تو بل سشے حرام شدہ حرام دی حالدار چی یہودیان مولیان شریک نا ابھی کوئی چی دا وقم حرام دے بطم حرام دا مرغابیم حرام دا شتر مرغم حرام دے واجم حرامی جواب دار چاہیے ٹھیک ہوئی لیکن دغت دین و زمین دین نے
مطلب دا ہے ادی کی جواب دوا ہم جو دمخ کنو انبیاء پر دین کے دا سیزون حرام ہوتے حرام نہ گنے ندی آیت کی جواب کی چنا دادا انبیاء پر دین کے بغین حرام کرو جگہ نام دے بغین اکم سے سزا د بڑی اگر شرع زمین پارن نہیں ابائی پر خاص کر پہ یہودیانو باندھنے حرام کرو سکے خاص کرو اللہ جی نے مقدم کو کہا تخصیص تو پارا سم حرام کرو ہر نو کو علام زی ظفر ستئی غیر منفرج لسادے چرائی پگتو کی کلا والے نہیں کشادگی نہیں لکو خان فل بتش میں مرغابیش میں شتر مرغ شو دیتا کل زی ظفر ہوئی دامانا بس یہ اخپین خطرہ جا گتو بگے نہیں کر دا خاص کر پہ یہودیانو حرام پتا سنی جا رہا داریں دغواو دگرو بیزونا حرام کرنو بائیوانی واز دائیں سوا دائیں واز دینا شپرتائی پشاگانو شاپور تکڑی یا چی کلمو باندی یا چی گڑی داڑو کی سرام واز دے خود بدن کی دیر زینی کی کرن پشابانی چکم واز دے کلمو سر چکمین خطیں یا راجدو کو سر چکمین خطی نو دا حلالے ولے دلی جدا کول گرانی تا وقت نے جدا کول مشکل ددینا لاؤ تو پارشوی دو پکی آمیں پارشوی آگا واز دے چی دا خیٹ سرن خطی خیٹا کی یا آگا واز دے چی دا لم واز دڑا شخم لے لیا دانے پڑی حرام کڑے ہوئے لیکن ددی بغی سمانا بخاری کے حدیث سے قاتل اللہ یہود خدا خود یہودیان تباہ کی لما حرم علیہم شخوما ہر گلے سے خدا تواز دے حرام کرے نو جملو سما باو پاکلوا دی بوی لکو لینو دل بے پنے جو اکڑل بیاوے خرسو لو پیسے بے خوڑے لینے چاہو تو ایدہ حرام نے مرا وائے مو خواز دننا خوڑے لے خدا دل خرس کری پدیبانے ذات حرام و دریدہ مثال دے لکہ سڑے اگر عزت کو خنزیر نہ خورما خو لیکن خرسوی پیسے خوری یہ سڑے عزت مقدارہ نہ خورم خو خرسوں میں پیسے خورم داریں سڑے زوینن وینے سے دا خورم نہ لیکن خرسوں میں پیسے خورم خرسو لو دا پیسے خورم حرام داریں سڑے عزت شکرانے پخپلن نہ خورم لیکن مجھے خرسو ببل باندھے پیسے خورو یا خصول یہودیان دائی پشان حیلے جوڑا کرے دا کم سی ذات کی چنی جاسکت رہا ہے حرمت رہا ہے داغو کل منافع حرام شل سوا دائنے چی شریعت مستثنا کری بڑے جدیسہ و بڑے تفسیر ابن جزی تحریم و ما حل اللہ بڑے ہوگا دادی پردان حرام اول نہ خدای پہ حرام کرل یقیناً منگا رشتہ آئے کتاب دیو کو ہی کر دائی پہ کتاب کن ڈالی کری پس قریب ہم ستا تقزیر کوئی تار دروزن ہوئی وایا رب ستا سد زو رحمت واسعہ فراق رحمت والوین زکے محلت در کرے نہ دلیل دا محلت تے محلت ولی در کرے زکے رحمت واسے دیں یواز رحمت انہوں نے گورے قہر مشتا نو آپس کی داغا عذاب دا قوم مجرمانو نام چکل پہ عذاب راولی جانشی واپس کے رہا خط دینا بوئے گا سيقول الذين اشركوا لو شاء الله ما اشركنا دا دلیل لے دا مشرکانو دلیل پدی دلیل والا دد درد کئی
سیقولو مانے خامخا سنگ تاکید دے خامخا ہوئی مشرکان کا اللہ غوختے نمون بشیق نہ کرے نبدم مشرانوں کرے انما حرام کرے منگا سشے بزان ماننے کہ خدا غوختے نمون بنانے کرے. سورہ نحل کے اندر دلیل پیش کرنے 35 وقال الذين اشركوا لو شاء الله ما عبدنا من دونه من شيء نحن ولا آباؤنا ولا حرمنا من دونه من شيء. دا سنگ دلیل لے دلیل پیش کرے دی بمشیت اللہ اور مشیت مرادف اغسر دخدے رضا دامان کہ خدا غوختے ہیں ان میں شرک نہ کریں مانے ہر کسی کی بد دنیا کی تو خدا پہ مشیت بانی کی اچھی تو خدا مشیت کی نجائز بھی گور دیکھیے دو غلط ہے دلیل پر دو طریقوں غلط ہے. یو مشیت پمانت اور رضا رکھتے مشیت مرادف رضا نہ مشیت ارادہ خدا پارسی پر متعلق کی اور رضا پارسی نہ متعلق یہ بنیادی غلطی دی دا کرے گا دیا بہم غلطی دا چکم سے دخرے پہ مشیت بانی نہ جائز دی دا کو برہم غلط تھا دا اللہ پہ مشیت بانی دیر سوزو نہ اللہ پیدا کری لیکن جائز نہ دی نجس سوزو نہ دی بول و غائب دا خدا پیدا کری کہنا دیا دام خورا دارنگے فریاد دی زہر دی زہر ہم خدا پیدا کری اور سرے اخری کہنا ادا دی کا خدا غوختے میں ماں بنے خورے لے دیا اخرا کہنا اللہ دا دلیل نے کذالک کذب الذین من قبلہم حتی ذاقوا باسنا دارنگے مخکنو خلقم تکذیب کرو دا مسئلے دا توحید تردے چیزنگا زادو سکم دا گورے جواب دے جواب پری تری کرے چھ لو کانت المشیت حجہ مشیت کو دلیلی نستاس مخالفین بم مشیت پر دلیل کی پیشکین کیا خواہ جگہ پاتے ہیں بیا تکذیب تو ساجت مانا یو مشرک کوئی چار سکین دخدے پیرادا وقت شکین داخل جائز وہ بیاست نبی تکذیب بولے کہ نبی جیسے کئی نہ دخدے پہ مشیت کئی اتے سے کہ نہ دخدے پہ مشیت کا جگہ لگے سر پل مشیت مانی خدا تمنسوب کے بلا نہ مانے بیتا اس تکذیب بولے کرے رستا سے مخکنوں خلق لے تکذیب کو داد دلیل نہ قل هل عندكم من علم کتاب سراس دلیل نمون تیراخ کارا کائم فتخرجو لنا تظہرو دلیل پیش کو مرا دامائی چی خدای خوخدا خدای رازدا نشت دلیل نے روان تاسو مگر پا گمان پسیم نئے تاسو مگر پا چک خبری کوائم زون و خرس مخی تیر شو زون پا قائد کی سیدہ نوار کئی دارنگے شکل بے دلیل شی زون نو گیا اس فائدہ پکی نشترے تخرسون ذکر زون سر ہوئی کہ دلیل زنی و شرک معتبری خود دلیل خور سری گا مستنبتی اکل شدا اکل شو پتوک بانے شو بے دلیل زون شو اس فائدہ نشتر دا خود وہم پا مرتبہ مقابل کے دخدہ دلیل تاو سر دلیل نشترے اور من سرشتا قل فللہ الحجت البالغہ خاص اللہ لرا دلیل اشترے پا تحریم و دو تحلیل در اشیاء باننے پا توحید باننے البالغتو چی کمال ترسیدن کے بس صدق کے کامل وشترے دلیل دے گا اگر صرف قرآن دے گا دیتا حجت بالغہ ہوئی
کا اللہ وقتین ہدایت دے تاسو تکرے ٹولو تان دلیل دے لیکن اللہ مشیت و سر مراد دے بیا تا مطالبہ دلیل دا خزنگ دلیل لے توتا ہے راول ہے تاسو پر ملیان چاہی دا بیانو کی چی یقیناً حرام کرے اللہ حاضر دا سیدنا دا تاوسیو تا حرام وائے تو ادا دے کسی دی علماء مولیان پیران امراولے چے گوائیو کی چی دا سیدنا حرام دی دا حرام دی تاوسی بزان حرام وائے چی بابا پا حرام کے خکار کول حرام دی مولا ذراولے دارنگ تو اوخی کیا پیر ذراولے وہ سچنے کا مشرک پیر رائشی ہوئی ایو ہوئی گا سکتا نفائن شہدو فلا تشہد معاہم کائی شرط ہوئی دا بیانو کی نتیم منا فلا تشہد من لا تصدق شہادت مختلف معنی ہے مولا نے خلاول رات لینے شی پر مسئلہ و سر دلیل نشترے کراشی جائر مولا غنطانو تے خبروں نہ مانی بولے ہوتا ہے دا خطا خواہش خبروں کا بے دلیل خبر دا مان منگتا پر دلیل خبر ہے مذہب پر خواہشات خدای کسانوں پورے خواہشات کی بے دلیل خبریں چاہیے دروزن گنی آیا تو نہ زمون دلائل دا توحید منگا پیشکوا نہ منی اب بے دلیل خبریں پنگا مناوئی دا کسان دی چی یقین پا آخرت نہ لری دا کسان دی چی دخپل رب سر نور برابر بے رب یادلون رب سر نور برابری مانے شرک اعتقادی و شرک فعلی کئی دی مسئلہ بمگا سنگا مان اول آپ کے ویلو ثم الذین کفروا برب یادلون دلتا ہوں او برب یادلون جگہ مضامین دا سورت رسل ختم داروسوس درے خلاصہ نچوڑ اخیری باب کے بیان دا محرمات الہیو چگورت دا بات پری رہے دا اللہ بیانو مانے دخدے تفصیلوں مانے اور آئے سر دخدے کتابوں مانے قرآن و پیش کی کنی مانے زاب و دروان دراشی اور آخر کی جو نبی بیانوں مانے دا حاصل دے باب مکی تیر شو فللہ الحجت البالغہ دا خدے بیان حجت خو بالکل کامل لے گا اگر کم دے دار قل تعالو اصل ما حرم ربکم علیکم راشے تفسیر قرطبی روایت ذیل کے ہر عالم نے بیان دری آیت لازم دے تبلیغ دیات لازم دے اللہ کی نبی تو یہ قل منتم ہوئی ہے مقتدیان و تم مریدان و تدا بیان کے وہ تعالی اور جمع ہے رانجدیش ہے مسلکم تبلیغ چکین ہوتا ہے راشے دیکھا توجہ کے تعالو صد پر راشے بیانوں ماغا سے حرام کری ربتا سو بتا سو باندھنے شرک بنے کو اللہ تعالیٰ سرائے مورب لار سر احسان کو ہے نہ وہ وسی وجنے میں نے ملاقن دلوگینا من تاسلم رزق در کو دلے مور کو نہ منی دیکھے گئے بدکار ہوتا کم چخکاری دائیں نو سے چپٹی نہ بوجنا کا نفسونا چلا حرام کری دائے وہ جل مگر پر جرم شرعی دی آیت کے اشکال ہو اشکال لفظی داریں چاولی حرم ربکم چ خدے حرام کری راشے چارت بیان کم خدے حرام کری حال دارے چی پدی رستو کے بعض سیزونا اوامر دیا گئے بیان کری لکو بالوالدین احسانا مانسد احسنو بالوالدین بیا رستو چی لڑشے وآفو الکیل والمیزان
وَإِذَا قُلْتُمْ فَعْدِلُوا وَبِعَهْدِ اللَّهِ أَوْفُوا وَأَنَّ عَلَى الصِّرَاطِ مُسْتَقِيمًا فَاتَّبِعُوا. وګوره دا پکې اوامر دي کنه، نو اوامر څنګه په حرمه کې داخليږي؟ یو اعتراض دا دی، مامورات کو حرمه نه کنه، او حدار چې دا اوامر دي. دویم اعتراض پرې کې دا دی، پنځه خدای کې اوامر پیش کړل. دویم اعتراض دا دی چې حرم ربکم، کہ اللہ حرام کری، اس سے حرام کری اللہ تشرکو ولا تقتلوا، لا خدن نہیں دیکھا، لا تشرکو مانے شرک نہ کول، ان مصدریہ پلا، ان لا پا سکتی کا، ان لا مانے عدم الاشراک، نہ دا عدم الاشراک حرام دے کہ اشراک حرام دے، حرام کو اشراک دے گا، عدم اشراک کو توحید، عدم قتل حرام دے کہ قتل حرام دے، عدم قربان الفواحش حرام ہو نہ، دا کوئی عجیب خبر سرنامے ہوئی جو حرما، اور اس سے پیش کی آدم و آدم و آدم، اور دنیا کھنی جو حرام کرے کی. دادو اشکال اوپر آیت کے دعوے جوابات دوبارہ مختلف توجیحات دی. یہ توجیح خود حرما نہ شورو کہ حرما غیر پمانے جو تحریم مانے نہیں، حرما کلف فرضا و جبتم ہوئی، یہ شے فرض کول لازم کول دیتم حرم ہوئی. دا مانا سے سورۃ الانبیاء کس طرح کا نا حرام پمانا کی وحرام علی قریۃ اهلکناها، پنجنئی آیت پہ پنجنئی قلت حرام مانسو واجب لازم مقدر وجب قد قدر. دلتا مانتا تعالی ما حرم ربکم علیکم، راش بیان کما آئے رب پتا سمانے فرض کری، بس داو آسان خبر شو فرض کرے دے عدم اشراک، عدم قتل، عدم قربان، عدم قتل دا نفس، عدم قربان دا مال دے یتیم، دے فرض کری کن ادا اوامر شیدم فرض کری کن داستانہ مانا شو حرم ادا مانا ہوکے. دویم تفصیل لے پالیکم کے ما حرم ربکم دری جانب آخر عزف دے مقایستن راشے چھ بیان کم ما حرم ربکم و امرکم ربکم سچی رب حرام کری دے اس سے چھ امر کرے راشے چھ دوارو دا بیان کم دا ثانی تعزب کم مقایستن نو علیکم جیسے شیر علیکم موجودہ تھی، علیکم اللہ تشرکو لازم نہ پتا سوچی شرک بن کوئیں، لازم نہ چ قتل بن کوئیں، لازم نہ چ قربان الفواحش بن کوئیں. علیکم بڑی سسرا کی اللہ تقدیر دے بارت ہوتے آپ دویم توجیہ شو. دریم توجیہ کی دانا چل لا تشرکو لوس لڑشا ان لا تشرکو بدل دا ما حرمانا، راشے اطل ما حرما چ بیان کم حقا چاب منکڑی حرام کری رب پتا سمان نیم نوس بسوئے بیان کم ان لا تشرکو بیان دے خبر کم چ شرک مکوئیں. اشکال خلے رات سے دا حرمن شاتا کی کن دا حرمن پارے مفعول کی نہ دا ما بانے اتک کما اطلو ما سشرے ان لا تشرکو بیانوم دا خبر آئے چی شرک مکوئیں
دا جواب پوچھ کو دویم کو پکی پات شکا اگا اوامر پسنگا تفکری بیا و اوامر اتفدی باعتبار المعنی ولی شکل احسان دا والدینو لازم شو نادم احسان حرام شکن او فلکل لازم شو نادم ایفا حرام شو دے تعطف مانن ہوئی بیا عطف اعتبار میں نقیص راش بیان کا ماغا چ حرام کی رفتاسوں اگر تشر ان لا تشرکو بیانوں میں دا خبران بیانوم دا چلا تشرکو اور بیانوم دا چو بالوالدین احسان دا مور پلار سر کوائن احسان میں پریگ دے دا دم دا احسان چر ما حرم آئے دیا دا درمت توجیہ دیتے لکھیے بیان دا تحریمات الہیہ تفسیر سراول تو لکھدار چ اللہ تشرکو بس دے تکلیف دار چدا ماں لفظ کا ماں بس دائن بدل کا نکار باسائن اور عامر چرے دور پل آسمان نے ظاہرن تو سیغل مرضی اور داغی ضد